السلام علیکم. شما نگفتم آسٹریلیا گپ می‌زنم؟ حاجی، حاجی، ما حاجی دلخوش از کویټه گپ می‌زنم. نه، نه، شناختی؟ یار، ما خو آسٹریلیا را از خاطر آزره خو ایله کدم، از خاطر آزره خو. ولا قربان آزره، ما فدای آزره خو شونم. تو خواجی، مرگ و مردو خو د آسٹریلیا مسته، د کویټه مسته. عزرائیل علیه السلام د آسٹریلیا مایه او خان آباد. لیکن ما از خاطر آزره خو آسٹریلیا ره ایله کدم. ما نیشنلٹی آسٹریلیا ره ایله کدم. آن حاجی، تو حاجی، ما خو موگم د مطابق از ما، امو مرگ و مردن که سنا خود قوم مزه میده. به خدا امی قوم که دمله شانه خو بال کده طرف سید محمود موبره نه، امو لا اله الا الله که موگه، اخ که مزه میده، به خدا اخ که مزه میده. ولا د آسٹریلیا ما امی چیزا ره مس موکدم. این عاقل حسینی ره مس موکدم، علمدار روڈ ره مس موکدم، سید آباد، مری آباد، مومن آباد، ناصر آباد، حاجی آباد کدی نشاری ره مس موکدم. به خدا آلی هم دو ما قدر خوش استم. آلی اگر خدا مر مرگم بده نه، از خوشی اور قبول مونم. حاجی، ها؟ چی؟ آواز تو بسیار کم آیا. خو، سگنل پرابلم. ها، ها. خو حاجی، د باره بچه، بچه ماشاءالله، از فضل خدا دیگه ما خودکفیل استم. مره خداوند تعالی آخ بچه، آخ دختر داده. ماشاءالله دیگه دخترو خو مال مردم استه، پس بخت منم انشاءالله. لیکن ای آخ بچه مر د بینی رسنده، د بینی. به خدا هر آخ چی مختلف شوق دره. یک چی شوق دره که ما سیاستدان جور شونم، یک چی شوق دره که ما ایکٹر جور شونم، اور یک چی شوق دره که ما ڈانسر جور شونم، یک چی شوق دره ما باکسر جور شونم. ما به خدا د بینی مر رسنده، د پوره محله مر رسوا کده. یعنی بس چی بگم حاجی، بس امی یک کشش قوم بود که مر دوباره ازی آسٹریلیا د کویټه اورد. به خدا ما پشیمان نیم. ها؟ نه، نه، ٹارگٹ کلنگ استه، بالکل بم دھماکه هم استه، لیکن تور گفتم نه، امو مردو خود قوم مزه میده، خود قوم مزه میده. خو حاجی، ما پیسه تو زیاد خرچ نمونم، بعد انشاءالله د فون کنیکٹ موشنی، ٹھیک ہے؟ خدا حافظ، خدا حافظ. او ما سامانا خو ایتی مینم کی غرض می‌گیره، یار امیتی ما اشتو بدم. او بډوډ، بډوډ، او بډوډ. بچه ما، امی ما شریک زندگی خو اشتو بدم، امو کجایه؟ او نانه را میگی تو؟ یک نانه تو خو شریک زندگی ما نیه، یکی دیگه شریک زندگی هم دارم ما. یاد کو بچه ما، یاد کو. بور بچه، بور، بور بیا، بور. یالا، آدینه زمانه اولاد. آی خدا، مر امی اولادا ده. او پاکی، تو خانه نه چر د سر خو بال نکنو. ما اینی سامان خو میلم، اولادون از تو بال کده، گای اینی پرتو نه، گای اینی پرتو، گم استه تمام سامان. کجا سامان ما؟ او فاطی، شریک زندگی ما گم شده، شریک زندگی ما. شریک زندگی تو، او فاطی، او فاطی، اور خو ما خبرم، شریک پرغم زندگی ما تو استه، لیکن ما د باره دیگه شریک زندگی تو را مگم. دیگه شریک زندگی هم پیدا شده؟ او فاطی، یک خو د مابین امزی خاتونا علمی یک پرابلم استه که گپ را پورا گوش نمونه، خانه د سر خو بال مونه. فاتو، امو چیلیم جیبی ما نی، چیلیم جیبی ما، امو گم شده، ما امور شریک زندگی مگم. آن دیگه. فاطی، تو کو ما امو شریک شه، امو چیلیم زندگی نه، ایقدر زیاد کشیدم نه، امی بخونده از استرالیا امی عادت لگی. ما امی چیلیم جیبی را می‌کشم نه، مر سکون ملاو میشنه. یعنی ما یک وصیت منم. فاطی، بخیر که ما مردم نه، وقتی قوم که مر طرف سید محمود برد نه، تو امو چیلیم جیبی ما کد ما قاطی د گور دفن کو. خو، امی وصیت ما. فاطی، تو کو ما چیلیم جیبی را ایقدر زیاد کشیدم، ایقدر زیاد کشیدم که یعنی ما تو رو خو ایله می‌تنم، اور ایله نمی‌تنم. فشار خون زیاد مونه. د ای جسم خون باشد که فشار بزنه؟ تمام خون ما خو تو چوش کنه. ما شریک زندگی قرار دارم. آی شاباش بچه ما، واقعی امی شریک زندگی ما یا. او فاطی، یک منٹ، گپ ما گوش کو. ما تور بگم فاطی، ما امی چیلیم جیبی را ایقس کشیدم نه، اگر تو اگو رگ ما کٹ کنی نه، از منه ازو خون بر نموشه، دود بر موشه، دود. او بډوډ. ایندا بچه. بابا، بھائی. بچه، بور سیل، بلی دروازه کیسته ټک ټک؟ یہ دروازہ اس کا سے. ور بچه، سیل کره، بس. بابای، او بابای. ها، ها. از برا مامای آمده، مامای. بور درون بیا، بور، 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 شاباش بچه. بای. السلام علیکم. و علیکم السلام. حاجی باران ملک صاحب، ذاکر صاحب، بچه ما، بچه ما خوب استه، بخیر. بشین، بشین، بشین. حاجی لالی، منده نشی، دیگه خوب استی؟ جور باشی. اولادا خوبه؟ والله شکر، تو خوب استی؟ کار کاروبار چطوره؟ حاجی لالی، بس خبر کی کار کاروبار، امی دهشتگردی، امی واقعات خو بده. راست موگی والله. دنیا والا رو شمو دیدین که دکانا را بند کردن، مارکیٹ ختم شد. ره، ره، راست موگی. حاجی لالا، ای بم دھماکہ خو استه استه. اینا کیسه دهشتگردا، یعنی بیگناه انسانا را قتل منه. بسیاری خانه بسیار زیاد متاثر شدن. حاجی لالا، یعنی علاج ازی چی استه؟ ماشاءالله، ماشاءالله. ما بسیار خوش شدم از توری از تو. کاش که هر جوان قوم امی تر یک جذبه داشته باشد. ره، راست موگی. خو، ذاکر حسین بچه ما، امی امروز صبا میخوانی یا تعلیم را مکمل کده؟ نه، حاجی بابا، میخوانم در یونیورسٹی. خو، یونیورسٹی میخوانی؟ خو، ذاکر بچه ما، ما هم یک سوال پرسان کردی بودم. امی دخترو بچای قوم مو که گاه امتحان ددو مورفت، ترس مخورد که ٹارگٹ کلنگ استه، بم دھماکہ استه، امی پرابلم حل شده یا نشده؟ بالکل بھائی، گاه که بود برای بچای قوم بسیار کلان مسئله بود، لیکن یعنی امی هزاره قومی تنظیم مسئله حل کده. او چطور بچه؟ یعنی امی تنظیم بس، امی بس امی قوم تنظیم برای بچای قوم یه و یه کرو تاکه خو، خو، ماشاءالله، بسیار خوب. د تنظیم کدام شعبه شی؟ امی TCE شی. TCE مطلب چیه بچه؟ تنظیم کالج آف ایجوکیشن. خو، تنظیم کالج آف ایجوکیشن، ماشاءالله، اینا بسیار خوب کار مونه. خو بچه ممی، اینا خو اینجی پڑھا مونه، BA، B.Ed، ٹیچر هم جور مونن، روزگار هم مهیا مونن. یعنی این بگی که بچای مو امتحان را د انڈر بلوچستان یونیورسٹی مونه یا تنظیم می‌گیره امتحان شی؟ بالکل، د انڈر بلوچستان یونیورسٹی موشه، مگر سنٹرایش د علاقه خودو مو میلده تاکه کو جان شی خطره نباشه. خو، ماشاءالله، بسیار خوب، خدا ای تنظیم را سلامت بیله، بسیار خوب کار کده. خو حاجی لالای. بله. ز اوستو چطوره؟ ز اوستو نقل کو. والله نقل دیگه چی کنم، ز اوستو خوبه دیگه، امو خادم حسین د نوکری خو استه، یعنی ذاتی قرضمنده. خو، خادم حسین ماشاءالله که د پولیسی بود. ترقی کده؟ ماشاءالله ترقی کده. چند دیر پیش خوشحالی کده ما خانه، گفت بابای ما عیسائی جور شدم. بچه، مسلمان مانی، بد بود که تو عیسائی جور شدی؟ گفت تو نموفامی مر. او حاجی لالای، راست موگه خادم حسین، تو نموفامی، عیسائی نشده، او SI شده، سب انسپکٹر. اره. او بیبخت بچه شو، بچه تو پروموٹ شده، پروموٹ. ترقی شده. گفت که ترقی کدوم، مر تو نموفامی. نه، تو نموفامی. حاجی لالا، یعنی ما گفت که از مردن خو پیش امور دش یا جای بند کردم و امزو خاطر ما د خدمت شما حاضر شدم امروز. حاجی لالی، نفهمیدم. حاجی لالی، فهمیدو را خوب فهمیده. خو کوتاه سر بده. اگر که دختر تمام چیز را مفهمه. آلی ما دیگه امور سیده سیده برم پرستو که خادم حسین را د فرزندی خو قبول کو. حاجی لالای، ما چرا، ما کو غلط گپ زدم؟ نه، نه. تو پریشان شدی؟ نه، نه، توبه خدایا. حاجی لالای، همونطور که تو خبر داری، سیاسر خو استه مالی مردم. بله. صد می‌خوایه، یک مبره. یعنی ای طرح که مردم موگه نه که جورا د آسمانا بسته موشه. بالکل، بالکل. یعنی مو از تو چی خبر داره که جوره دختر ما و جوره بچه تو د آسمانا بسته شده. بالکل. ای د زمین مو از تو چی می‌تونی؟ لیکن حاجی صاحب، ما می‌خوایم که کد امزو خانه والا یک دم صلاح کنم. نه، نه، صلاح کنو، بیا صلاح کنو. سبا روز مسئله پیش نره. او فاطی. سلام علیکم. جور باش، خوبی، بخیری، سلامت باشی، خوش باشی. آن ذاکر حسین بچه ما اول دم خانه ما آمده. خو فاطی، حاجی لالی آمده، بچه شی نیه خادم حسین که د پولیسیه، او ترقی کده. خو فاطی، حالی یک دیگه تورم استه. حاجی بارام لالی آمده، موگه مو برای خادم حسین بچه خو، ام دختر مو نیه سعدیه که میڈیکل مونه، 20,000 می‌خوایه. د ای باره تو چی موگی؟ آی شاباش، سلامت باشی، خوش باشی. حاجی لالای، توخ کو، سیاسری از ما وری، خدا تمام قوم را امی تر سیاسر بیده. آمین، آمین. ره. خب، حاجی لالای، مبارک شنه. سلامت باشی. از امروز مو از تو خویش و قدغو شده. سلامت باشی. حاجی لالی، اگر د امزی باره MTRC اگر کدام شرط شرایط داره، تمی آلی بوگی، بس سبا روز دلبندی نفته. حاجی لالای، شرط و شرایط نیه. ها، یک توره او شرط و شرایط خیال کو یا یک مشوره خیال کو. توخ کو حاجی لالای، امروز سبا بله آزره قوم بسیار سخت وقت آمده. ٹارگٹ کلنگ استه، بم دھماکه استه. چقدر خوب خوب گل گل جوانای مو تار تار شد، شهید شد اور زیاد شی معذور شد، زخمی شد. حاجی لالای، د ای معامله ما می‌خوایم که امی خانوادی شهدا از مو ناراض نباشه. بالکل، بالکل. مو باید کد قوم د غم برابر شریک باشیم. از او خاطر ما یک درخواست درم. بگین، بگین. ما موگم که امی توی را د سادگی بگیری چطوره؟ حاجی لالای، امی توره دل ما گفتی. امو توره که ما گفتنی بود و اونم رو شما گفتیم. مسئله از ما را حل کردیم. یک کلام بوجھ از بله سر تو خس کردیم. جور باشین، سلامت باشین، د یاد خدا باشین. ماشاءالله. حاجی لالی، ما امی یک توره دیگه ما استم، برم بگم. نه، نه، بگی، بگی. حاجی لالی، ما از ام دو روز پیشتر از یک چند دوستا صلاح مشوره کردم. ها. ما خانه از امزو دل مه استه که رشته داری کنم. دیگه اونا ما گفت نه بابا، چی منی موری اونجی و نه خط دختر خو بیده. چرا نمیده؟ بری تو طایفه شون نیستی، تو طایفه تو الگ، تو طایفه تو الگ. ما گفتم نه، ما برو. دیگه این دوست است، شما روی از ما تصمیمی نیشت. امو ر قبول کردیم، پیش از حاجی لالا، توکو ما قائل دیگه طایفگی برای پہچان خوب است، لیکن دم رشتہ داری باید مو طایفگی را یک الگ بیلی. ما حاجی لالا بسیار خوش هستم که بچه از تو بر سر روزگار است، شریف است، روی دوری مو پیدا شده، ملاداری کده، همسایه‌داری کده اور از تمام کیټگ که امزو خاطر ما از استرالیا واپس آمدم، از تمام کیټگ که آزره، بس قربان آزره خو شونم ما. حاجی لالا، شما من همی چیزا گفتم که مو آزره است، یک آزره. ما خانه از این نرو، خانه از اون نرو، کجا پیدا کنم طایفه؟ ای شاباش. مخصوص خاطر خانه شما ما یک آزره گفتم ما. سلامت باشی حاجی صاحب. این یک توره دیگه ما گفتم بسیار ضروری خیال. بگی، بگی. حاجی بارام لالا، توکو امروز صبا بسیار بد بد رواجات در بین قوم است. ما می‌تونم که بله از تو بوج بیلوم که 5000 نفر از ما را نان دیدی، د کټه شادی آلا سیر دیگر، ایقس طلا، ایقس جوره، ایقس خلعتی، ایقس لټرم، ایقس پټرم. ما می‌تونم، لیکن حاجی لالا، ما سوچ منم که ما خو دوستی را، برادری را پیش بردنی استم، ما خو سیارداری پیش بردنی نیستم. اگر ما این چیزا رو بله تو بیلم، تو ته ننگ گیرم ده، قرض و قبل کدم نکاح را پورا منی. بالکل باید. لیکن حاجی لالا، ما سوچ منم که صبا رو د خانه مو سیاست از ما غم موفته، بس دمزو غم ازو خو ما خودم در مخورم. ما دمی جنی سوچ کدم که از طرف از ما اگو ڈیمانڈ نیه، اگو مطالبه نیه، بس. جور باشی حاجی لالا، زنده باشی. حاجی لالا، اجازه بده که ما برم. ها، بالکل. یکی خادم حسین رو من خوشخبری بگیریم که در تو بیری پیدا شد و بسیار خوب فرش پیدا شد. بسیار مهربانی، خوش باشی، خوش باشی. جور باشی. مبارک شونه، مبارک. جور باشی. سلامت باشی. مبارک شونه ذاتی بچه. الله حافظ. های خدایا، لاخ بار شکر تو، از یک فرض سبکدوش شد. پروردگار عالم، بسیار بسیار تشکر. فاطی، مبارک شونه، ما از یک چیزا ذمہ داری سبکدوش شدم. خوب شده، مبارک شده دیگه. اره، تو خوش نی؟ خوش. تو حقیقت نموفهمی. تو بیخی د جذباتی کار کدی. چی کار کدم؟ رواجای از مو کسته، دایی مطابق از مو رواجای کسته، باید تو بله حاجی بیرم کم کم بوج میشتی. فاطی، ای خاتونو والا گپا استه. ما حاجی بارام خانه از ما امید گرفته آمد. فاطی، توکو امروز صبا دمو خانه سیاست تو که اگر اگو کس خواستگاری مایه، د خیال از ما یک رحمت پروردگار عالم است اور ما نمی‌خواهیم که کفران نعمت کنو. ما بسیار خوب کار کدم. تو نموفهمی، شما اورتینگو نموفهمی، بس. نه، مو نموفهمی، تو بسیار می‌فهمی. تو عرسیای مردم را خورده، اونا را جواب دادی استی. د جامعه از مو امی امروز صبا امی رواج است. توکو فاطی، رواجا د جای. ما امروز می‌خواهیم که از خانه خو ابتدا کنم. باید مو ای رواجا را مخالفت چی کنی؟ مو باید د خلاف از ای رواجا آواز بزنی. توکو فاطی، مو اشتو خو داره. یک غریب آدم که نداره، او از کجا کنه؟ او رواجا را از کجا پورا کنه؟ او بیباک، تو سوچ کو، مو می‌خواهی که برادری را، دوستی را پیش ببری، مو سیارداری نمونی. چرا سوچ نمونی؟ چرا دماغ خو کار نمی‌گیری؟ توکو فاطی، ما ضمیر ما مطمئن است، پروردگار عالم از یک کلان فرض مرا سبکدوش کده. بس، ما خوش هستم، شکر پروردگار عالم است. بس. او حاجی دیگه، بس خوب فیصله کده. بهتر کده. بسیار خوش باشی. اینی بچه من تانسین، ماشاءالله، از کدام اینگل تانسین معلوم میشه؟ One, two, three, start.